أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا. رب اشرح لي صدري ويسر لي أمري وحلل عقدة من لساني يفقهوا قولي. صلى الله على نبي الله عبد الله رسول الله محمد وعلى آله وأصحابه وسلم. أما بعد، كلنتو ناكسنا خارج شرفت لي وسيد عبد الرحمن وإذ الله. السلام عليكم ورحمة الله وبركاته. يكلنتي كلا وحي سلا إن شاء الله خياري ما أنتم حكا هالدونا كتاب كان قرية ليري هذا صومالي القرآن كجيلة بوغاني رونهانتي وبوغ مارك دي تاريخي أخياري وبوغ سوعليني تاريخ دي صومالي دي لنطي وبوغ الشيكين يا حريركا نقدم الصومالي وهدو له الكورونيا يا إلا الله إلهي اللغة العربية وهي معناها وحوى معناها ضدك الصومالية ضد اللغة بدين غانما لغة الصومالية غانما وحان وحياوه هي بيا خير وحكما انت انا عشر قرين dadka Soomaalidu luqadoodii Soomaaliga ee qadiimiga ah ma yaqaanaan ba aad bay u dhibtaa dadka qaar eriyadan waxay u haystaan maareeytay qaar baa sawaxil mooda qaar baa mooda arab kale eriyadan Soomaaliga ee idin keenay doon waa eriyo Soomaali qadiimi ah asala isla mar ahaantaana waa eriyo ku jira kitaabka Qur'aanka ee xakiimka ee la yiri subhaanahu ta'aala kitaabka Qur'aanka waxaan ku soo dajiyay bil lisaan arabiy mumin sida dirtid maadaama ay luqadeenu kitaabka Qur'aanka qayb ka mid tahay oo ku jirto soo halka kama cada in luqadda Soomaaligu asal ahaan ay ka mid tahay luqadii qadiimka ama maaragtay luqadii ahaa qadiimiga ahayd ee asalka ahayd ee ummadaha carabtu ku hadli jireen. Luqadan carabigu waa luqad aad iyo aad mucjisa, isla markaana Soomaaligu waa qayb la mid ah saanidin carabaabay luqadii fasiixa ahayd ee carabta hore ahayd. haddaad doonaysaan laba kitaab oo iga horreeya kitaabka ee laga qoray oon soomaalidu attention siinaa maalinta badan cidiba ka warhayn bal fiiriya labada kitaab, midna jaamacadda asar baa qortay, midna professor soomaali baa qoray. Labadan waxay ka sheekeynayaan in luqadda soomaaligu asalkeedu akhyaari uu carabi yahay. Akhyaari luqadan aynu hadda ku hadalno ee la yidhaahdo afka soomaaliga gebigiisu sidau u dhan yahay waa carabigii qadiimka ah. Maaragtay qofku hadduu uusan maaragtay carabigii hore waxba ka aqoon ama uusan cilmiga diinta aad u aqoon ama uusan cilmiga linguistaha ama cilmiga luuqadaha uusan aqoon weyn u lahayn waa ay ku adkaanaysaa inuu fahmo eriyadan. Waayo waxaan anigu hadi jeer ka sheekeeyaa maanta aan ka sheekeynaya waxa weeye waxa luuqada ingiriiska lagu yiraahdo akhyaari root words, xididka eriyada waxa weeye waa meesha ay akhyaari eriyadu kasoo wada jeedaan, waa meesha ay waa faraca iyo hukunka ay ka farcameen eriyadu, waana meesha aynu asalka carabta iyo innagu isku midnahay, waana meesha eriyadeena qur-aanku ay maaragtay ku jiraan. Tusaale ahaan, hal erey haddaan idin tuso maaragtay alla wuxuu yihi subxaana watacaala qur-aanka in badan bay ku jirtaa afara'aytum waxa weeye macnaha miyaydaan arag, innagana waa arag soo ma aragtaan carabigana waxa weeye macnaha araa waa arag soo ma aragtid. Marka erey labada erey ruudkii waa isqabanayaa. Waxaa kaloo macnaha ereyada kaloo hadduu ilaahay idin roo yahay ruudkooda isqabanayo aad iyo aad bay qur-aanka ugu badan yihiin. Bilmatalin ereyada soomaaliga aan kitaabka qur-aankeena ka helay xisaab ma lahan, hase yeeshee laba qaybood bay iskugu jiraan akhyaare, qayb aynu isku sii ugu dhawaaqno iyo qayb hadduu ilaahay idinku roo yahay aynu dhawaaqay kala yara duwan yahay laakiin isku macnaa. Tusaale ahaan, haddaan idin siiyo ereyada xataa carabtan hadda ay soomaalida la wadaagto ee qur-aankana ku jira waxaa ka mid a kelimada la yidhaahdo annaas. Soo ma aragtaan? Okay, annaas innagu soomaali ahaan maaragtay waxaynu u noqonaa xulinta nuujinta hooyada ayaanu nidhaahnaa naas. Soo waxa garteen maaha, laakiin carabtu waxay yidhaahdeen annaas waxa weeye hadduu ilaahay idiin roo yahay waa dadka. Soo ma aragtaa? Haddii labadan ereyna waa laisku soo qaban karaa haddaad qof linguistaa tahay, kani waa xubinta nuujinta hooyada maamulka. Maamulka waad ogtihiin dadka ancaamta, lo'da, geela, ariga, waxaasoo dhan xayawaan kastoo dee waxa nuujiya waa naas. Dadkana waa naas. Ereyada kale ee maaragtay
نجي عربي وعينو سكسي ود وغنو وحاكم دا إريغن كلا إساقنا اللي راهدو النصب نصب سو ماركتان نصب نصب أمان نصب عربي وحوي واقعيب لكن ماركتي ويا واقعيب لكن نجي الصومالي جينا وحنو نصب ونقعنا واتقعنا نصب معناها وحوي فرع أما معناها دي ماشي نصب كاجا ويدا وحي هاي مركا إريد إن واكب وحان حسي شيء يسكو معناه هو النقعنا فير هذا أنا صوك عليه وعربي قواتك مارك تدور أيدي رويا اللغة الإنجليزية وبيب الصادق تين سو مارك تان إن لغة الإنجليزية كانوا وكلنا وحوي وبريست سوما لكن لغة الإنجليزية كان نصف كم وحوي وبورشين بورشين وهي معناه هيد وقيد سو مارك تان ساسو كلو كوية هي معناها إننا نصب كرا وحال أوران كرا وحال أوران كرا مارك تي ديسيدنت هال أوران كرا أوريجينال بارو لوران كرا هدول هيدين روي هاي لكن نبو حنون نقعنا نصب كوا فور فادرز فور فادرز وي معناها ويدي يماشي تكسو جيدو مركا معناها ريدن اي نسكسي وغدو واغنو لكن معنى هي باكل الدوان واكن هذا واحد نسكسي معنى هي باكل الدوان حصية شيء قليل تان قرآن كسو غادي وحوي انا اولي مانا كتغي ريد فربضان او معنوه يسقبان ايو لكن دادك الصومالية ايكو عدك تهي سكو حركو دا دادك غارنا يكن يرجبايان ايا وحان حصية شيء سكو دي انا هدو لهيدي الهيدي رو سبحانه وتعالى وحا كسو غادي ريد اي دادكو مركي فهمي كران اي اول بير دادك سو حقرتين ما ريد معناها اي دادكو فهمي كران يعني دين كيري دوانا دولة الله يرى سبحانه وتعالى الله كويتون ايريبان دين كيري مركا لغة الصومالي وسام برامشك بلو بيسكو شيقي قبل قيدي بو عربي وحيني كسو جيدا عربي يغوري على العرب الفصحى لو نجري عربي يغوري غديبي كا ميادوك سونتين معناها حتى شمبرها الصومالي ده بريمتر ان شمبر كان هدهد ليرا وكري وصورة قرام بجرى والهدهد ويا ما سوا حقرتان ما هو عربي يغوري مركا لغة الصومالي وحيني كسو جيدا وقيب كميدا ومدي هوري اي عربتا سان هوري نكو شرحين عدد كالصومال دي كسو جيدو اي حميتك اللي جاهدو كونفورتي يوم بي ديك جيرين مين شي يمن يعمل اللي جاهدو وان عدد كي كمي ده عدد كي لنجري على اصل العرب وقايدا عربتو قل شماها عربتو حيكا كومنت اللو ومدو طوكلاها حام دين النوح وويل كنا من نوحها يويل كيس قلوها شام دين النوح مركا اللو دا ويل ويل قد ميسن قلي بورين هالك ايات في سو عدانكا يو عدانكا نير تايوريان تالي جاهدو اي كفر عمان ويميلها كالو بورين لبدا ومدو جزيرة العرب يا العراق يدو بين جيس أفريقيا إلا أنت هسيء وده دجناين إلا مصر حتى بغوي أفريقيا تدكي باربر كلونجيري سوالي دل كلهين مركز الله مدر مدر دولي قد ميكل بحين كون كونفورت جارهان جزيرة على كونفورت دجاية على السكور نجري عرب وهذا تدك أي إنه ما أنت عرب ونقال نبدون كده عرب ما هو تركيا ومركي عثماني أنتي وسيرجيو بن مكي لونجيري كواسة خبصتين وقويسس كهاري وانتر مينجل السكور سمي عم يصير حقلي يجي عربتي سيردرتي سوالد و عربتي هوري انا مانت اللغة هاري انتو سدوانا دورا ايرادو ماركا انو بوغ شغل يسقال الله دورا ايرادو ان اريد على خيار ايه دورا ايرادو مانت ايدين كين دورا وحكا كياني بوغ دورا ايرادو دوردهو اف سوماليا قرآن كوجير ساد كاركتان و كلمات سومالية في القرآن ان محاد كوب تهي اريد افكين هو يو ايه قرآن كوجير وحانا قرآن بوغ عاري هو سيد عبد الرحمن قولك إن شاء الله تعالى عشر كائنين بالله وياه وحركن هدول أي جاهد المركة بالفيريا بالغريدة لين كان دون هدول أي جاهد حرك اللي ليهين يسيهين إن شاء الله تعالى إريك كوبايد يعني دين كان يا خياري وحوي إريك الصومالية اللي جاهد باس إلهي أنك هيو بلاي باس صومالي المغرب بلاي باس الله أنك هيو أريد أن أقول كجرا سورة ليرة سورة الغافرة سورة أفرتنات آيات دا هدو إلى إيدين روي هاي شنيس ديتنات سواء حقرتان ما مرق آيات دا دي أقرأ أريد أن أقول سبحانه وتعالى
فلم يكن ينفعهم إيمانهم الله سبحانه وتعالى ما في دونه إيمان كودو لما رأوا بأسنا مركي أركان بأس كنجا بأسنا مركي أركان بأس كنجا الله سبحانه وتعالى سنة الله التي قد خلت في عباده وخسر هنالك الكافرون وأنا سنة دي وراء تكتيا دومنز كمدة أساسا هو خسر يقول الله سبحانه وتعالى قال دي مركا إيريك بأس واتقنا والبلاد اللي بأس كان محيي بأس فيري بأس ويا عرفت ما أنت ما ترى هذا وكان مركا دي تقول الله سبحانه وتعالى فلم يكن ينفعهم إيمانهم لما رأوا بأسنا ساندين شيء هذا بأسنا بحجرة النون كعربي جا ومعناها ونون تعظيم وبأس كان نجي إلهي بالي هل كان النجو كان يرى أنا فيري بأس كان نجا كأبا سؤال جاني بحجرة عربي جا وبأسنا فيري نادي وبحجرة لكن هود ورك حدد كإيرن وحوي وبأس سو حجرتين مع إيريك لغاية دين كيري يهدو لهي رأيه وحوي يا خياري وإيريك الصومالي كيري رأيه قوسيد صومة تغانا لماركا دي وبيقى أما بدا أما برايك تهد بيهين تهد كشوه بدح قوستو صومة ركتان إلو وحانسوهين وعربي يهي الله سبحانه وتعالى عود بالله نشتار الجيم والنبي سليماني الله يلقى شكريه بغرطوه ذا لسي يسقي به داود الله سبحانه وتعالى ومن الشيطان من يقوصون له شيطان مدينة وحكم ذا هو اللو عبيدي نبي داود يقول كيسو سليمان قال النبي سليمان شيطان مدينة اللو عبيدي وحكم ذا من يقوصون هو قوسي قوسي بي بدي وحاد حقريه فريد الله آخر الله يا أريك كلامنا خيار يدنا هي وحوي سجنا وأريك الصومالي اللي يراه ذو فرع أوكي فرع صومت غانا معناها بالمثل تد كان يفرع وذهبل وفرع وذهبل وفرع نكاس كسو جيدا سدوا كلامه حال دها معناها جيت كان يلامو كل اللي هي فرع ذا فرع وواحد كسو جيدا صوما في صدع أيضا وحوي هذول الذين رؤيا هي سورة الإبراهيم وها سورة عفر تبنات آية عفر اللواتنات الله سبحانه وتعالى أعوذ بالله من الشيطان الرجيم الأولى والآخرة أعوذ بالله من الشيطان الرجيم ألم ترى كيف ضرب الله مثلا ميدان على برسل إلهي ومسأل وإذن كسوا بندقى كلمة ضيبة كلمة ونعكسا كلمة أسوى كشجرة ضيبة سيدي قيد ونعكسا وقالا قيد كأسوى وأصلها ثابت ومعناها يعني حدد كيس كتاعين يعني بلوك سوق مادي كتاعين وفرعها في السماء فرعي سن لاميهنا فرعها سامي يعني لاميهنا في السماء أي سما ذا ودح جلنا وجيد دير سمارك والصلاة إلى سبحانه وتعالى نسي طريق كلنا وحوي يا خيار أنا ذين كاري وحويا طريق الصومالي اللي يراه عذر دار يرسل عذر دار وسورة الكهف وأصدورة سديتون هذا أيضا لحية الضوات هذا الله سبحانه وتعالى ومركي نبي قدر نبي موسى قال بحيين ومركتي والنبي موسى مركزته سؤال ويديو مركزته نبي قدر حسابي والنبي موسى سؤال ككيني أيا وحيري قال إن سائل قال وحيري إن أسألك عن شيء بعدها نبي موسى الله قال وحيري إن سألتك أتان مرد مكويدي عن شيء كلي بعدها وهذا كان كذبة أنت كذبة فلا تصاحبني كذب هاي لصاحب كذب حيري قد بلغت من لدني عذرا قد بلغت من لدني عذرا وحيري قد بلغت حقيقتي واتقالي أنا معناه بس وي خلاص بعد قطعي عذر دار كي واضح الشام معناه لوك لك حيوي عذر دار وعذرا عربي أنا فيري أريجان عذرًا عربيًا ساس وكلوي ما شاء الله إن أريك الأخير وحوي في الصومالي أريك الميلة شقاقو أوكي شقاقو واتقانن وروح شقاقة بدنا نبي معناه مشكلة دي وحساس كلوي الله سبحانه وتعالى أريك شقاقو وحوج إلى سورة البقرة وسورة اللواط آية بقول لحية الضوات عاد الله حيري ذلك بأن الله نزل الكتاب بالحق. أرنتها سمساس وكله و
بأن الله أنزل الكتاب بالحق إنه إلهي سبحانه وتعالى كتاب سودجي حقا يستحق إنه سودجي يلعب سبحانه وتعالى وإن الذين اختلفوا عصي شيخو سو خلاف كتابك في كتاب كتابك سو خلافي لفي شقاق بعيد وحي كجران شقاقه فك سو معركة شقاقه سو معركة سو متنا شقاقه ورقف شقاقه بدنا وحا شقاقه بدنا ما شاء الله أريك كلي وأخيري وحوي أري سومالي هذه هذا استمعشو عصير شو قرآن كجرا وضدكو هنا مودين القرآن كجرا جالسين حوي طوفان واتقانان روب ما ركتي دبيلة يو طوفان واتا وطن كودي روب طوفان بكودي في رصدا طوفان كان يو هو هو تعلقه وغرضي غير نحلورن جرينا من نحدد كيسي ولا هلاقي أريد بدن أو قصة النوح إلى هاي سبحانه وتعالى قرآن كهو الرمي أو صومالي بك بقى سيد إيريك الضوفان أو كلي سيد إيريك الضير أو كلي أو واحد والنبي المحيد عليه السلام وما أنا بالضارين كو إلهي رميان الضيرين ما أيو ضير الضوفان وحاصر دن قصة النبي وحي قجر النوح وأنا صورة وحوية العنكبوت وها صورة سقع الغتنات أعيد أفريت ورنادا لوح سبحانه وتعالى ولقد أرسلنا نوحا إلى قومه ولقد حقيقة أرسلنا وحنا ندركني نوحا النبي نوح إلى قومه غلديسي فلبث فيهم وحد حجوية وكل حنجة ألف سنة إلا 50 عاما كن سنة وسجل وكن سنة ضوء وكنتن لمن وسجل بغلي كنتن عاما وسنة ضوء كذب الله سبحانه وتعالى فأخذهم الضوفان وحنا هسه الشيء وكل على الضوفان بلقوه اللي وهم ظالمون يظلمون ظالمون إلقوا الضوفان الله مستعان إيري كلا خياري وحوي وضري وصورة النحل وصورة الحيتونات إيري وحوي ضري ضري واتقنان صوماري وحن الأحنا هيلي بضري كان وهيلي بضري نصي في الصدى قرآن كسوك جل في الصدى صوماري ذكري أيانا إيري كان ضري عرب عربي هان مركل لو قريو وضريا وضعويا لكن معناها إنه ضعوي سعال وداويا ضري ضريوي سمارك اللوح سبحانه وتعالى وهو الذي إلهي وكي سخر إذين سخري يري سخر إذين سخري البحر بدا لتأكلوا سياد وعمطان منه بدا حقيدة لحما هلب ضريا ضريا ضري هلب فريش عرفت فريش لحم الفريش بدهاني لحما ضريا هرب ضريا إلى هيك يدين سكستوي سبحانه وتعالى إلى آخر الآية وأنا سورة النحل وسورة الحتونات آية آخر الحتونات إرجع كلا خيار يدين كان يروح ويسكن وحمل إرجع الله حمل في الصلاة حمل سو سوالي من إذا أنا قف كسو حمل قف كسو حبو قاضى قف كساس وحلب في الصلاة يسكن الله سبحانه وتعالى وعانت الوجوه للحي الغيوم وحي قشوع ودعوك عين وجيدي ومالك يوم القيامة الحي الغيوم الله حيقة النول تاقن امامرا الله نحر سبحانه وتعالى وقد خاب وحانه وقد حقيقي وحا خاب خساري من حمل ظلما قفكي حمالة ظلمي تاسين وحوي سورة الضاها سورة الواتنات آيات بغلكو يتمناد أوكي إريكا كلنا دين كان يعني وحوي خيار إريكا الصومالية اللي يريد هذا بدل صومتها غانا إريكا بدل هاد فلو ذي غانا بدل وروح عنا بدل هذي وحل غوصيو بالمثل شاتي أما وحدر آيا ما يا غفقي رقيد مروحا هذا اللو ديبي مركاسة وحي يريدين وروح عنا بدل إريكا بدل وعربي خصوص طبعا قرانك وانا صومالي أسالة صومالي وحكا لم يكون رانا وحن يريد بدل وما غانا لو غانا معناها ملك الله سبحانه وتعالى قال هذا وحي النبي كله يجري صلى الله عليه وسلم القرآن كان يسوي بدل أما القرآن كان يسوي بدل الله سبحانه وتعالى وإذا تدل عليهم آياتنا ملك الله الوجود الأخرى آيات كنّا بينات على عداء قال الذين لا يرجون لقاءنا قال وحي رأذن الذين كوا لا يرجون الرجينين في الصومالي كلاه الرجينين لقاءنا على كل كنّا وحيديه وحي يرى هذا المعنى ائتي بقرآن غير ذي هذا
أو بدله هاي إيتي لأيمو أو نوكين بقرآن قرآن كله قرآن غير هذا قرآن قرآن كان هاي نوكين بدي كل نبي كل يجينا صلى الله عليه وسلم أو بدله أما بدل وكي إلهين سبحانه وتعالى يري قل وحاتر هذا ما يكون لي أن أبدله أعوذ بالله وعلي وحاتر محمد صلى الله عليه رسول الله وأعوذ بالله أن أبدله إلى آخر الآية معناها إن بدلها أما كتابك لك يا رب وخيارك يا مبدلي كرب وحانا كعب سنة يا بالي رسول وحاتر هذا حتى العاصيو على ربي عذاب يوم عظيم عذاب ملوين يعني كبر قبالي المركة إلي هو بدل بدلت وي بدلت أفصمالك بدلت وي إلي كالأخيانا هذيك أنا هي وحوي وحوي سلسلة سلسلة أما سلسلة ضوء أنتان جمع كدقنو سلسلة ضوء قال الله سبحانه وتعالى سوكور من وحوي ورد وحوي وصورة الغافر صورة دافتناد عيدة تضواتين فواد والله سبحانه وتعالى إذ الأغلال في عناقهم يوى وحوي سبحانه وتعالى أي قرطو ده أي كحران تهي يوم قرطة كحيرة تهيب إلى الله سبحانه وتعالى إذا الأغلال كتينة ذا كحيرة باليري كتينة ذا الأغلال كتينة ذا في عناقهم قرطة ذا والسلاسل هي سلسلة ذا سلسلة ذا يسحبون ولوس جيدة وقال ذي لا عدد تانيك كلي وفي رقال ذي المارك تيهدو لها إلى هذا الله سبحانه وتعالى كتينة ذا برا يا كحيرة قرطة ذا سلسلة ذا وعلى لوس جيدة يا عقابته حميد بهريا مركز الأخير يسو مارك تان معناها وحوي معناها وحن هذا ينسي خياري إن ماركتي لما أن إريدني وقرانك سادركتان سوماركتان ألو حيث كان إريدن سوماركتان معناها ألو حيث سبحانه وتعالى باسنا مركو باسك نجي يمادو سوماركتان كانوا قوسيدي وحقنا هذين شيء كانوا فرع سورة إبراهيم لاميه قيدك وفرع سوماري قاندي رعنا ضدك تذكر هذا المجال وينك وينجو عريقة فرع ما غوح إلا ما كوير هذا معناه عريقة فرع واتر هذا جيت كي مرق ساياي وساكر ياي وساكر ياي لامول بفرع بيسيل هذا صوم أساسه كلا بحيا لامي ويسيل كلا بحيا كوني وفرع لامي جيت كي معناه وفرع لامي صوم أركتا أو معناه سيل كلا بحيا مركا عريقة دوفان صوم أركتا وح كلامي أنا أنا ما ماركت وراء قرآن عريقة أصلا سماركن عذر دار واكن وكجرا كل دار يهرب دار يا الله ان حمال بدل سلسله ضو مركا ان معناها ضد يسو قرو يري يريدن قرانك كجرا واريين سو دينسني مركا حدي وحنا هريا خياري يا انت اري ان كتابك كو سو قري او دمان اريدن او كلا haddaan ka saarno luqadda Soomaaliga ereyadan Soomaali maxay noo haray luqad ereyaba nooma harinay wax noo haray ma jiro macnaha dad kale waan ka soo deensanay arabtan ka soo deensanay inagu marka macwaan baan ahayn ma dad waxaanu ahayn miyiida oo afkooda xiraa oo iyagu luqad lahayn hadii waxa loo ereyaan arab ka soo deensanay taa Soomaali ma leeyin marka dad jiray maxay ku hadli jiray marka quraanka koor fiir logic ma aha fiir day aqli ma lahan ereyadani dhowr boqol weeyaan aan ka soo qaaday waliba intaan ka tagay baa ka badan ereyada aan kitaabka ku qoray ee kitaabka quraanka ku keenay kulli erey walba halka ku qoran kitaabka masxafka ka keenay aydina waa insay marka dad baa wali macnaha yiraahda waa ereyada macarabta ka soo deensanay kulka hadii aynu waxaro ereyada aragto iyo waxa intaan ku qoran aynu soo deensano miyaad ogsoon tihiin af Soomaali ba ma harinba af Soomaali dhe halkaan ku dhayay marka miyeyna luqad Soomaali lahayn taa macnaheedu marka wax weyn ma aynaan soo deensan لغات الصومالي هو لغات كميدة لغات الأورنجري على أصل العرب أصل عربتي هوري أصل كهيدي لغات الكميتاي سوها كرتن ما بهذا طوفان واحد كلام يعني رانا مو حد اللي هذا هذا الصومالي دي نوري سجالك الصومالي دي لا تمان سنين جرا الصومالي استري دي لا نيم نور بيا ده سجالك تمان سنة الصومالي دي لا كل أي تمان كون سنة ويجرا الصومالي الصومالي ضد حد الأشياء ما خياري والله والله لغد هذا السبعين سنتي أو ما ركتي عربتي غيري كسر دينستي ما غيري دني وغيري نأثر ولا نهاي وانا غيري نسيب كين عن كتاب القرآن كوجرة مركا أول دني هري بدي يبرر بدي كنا سان دي فيديو يقول كل شيء كانوا حنقول يردد كي بونج ودد بلو مرينا يعني جري دون كده بمرجري إريك دوفان مركا بيو كلومي
قصر وحا قف حيب جوغا اما دبيري روب كو دحاي وا انو يقانو اريغا طوفان سو حق غرتي ما معناها في قوسيت فيري مركا بدا غشو اي دب هوس غشو ما ركتي دايف بالدها دايف اد غشيد او بد بيا هوستو كو دبالاني سو اريغا سوماري مي اجي قوسيدا ما جيرو ما جيرو مركا كو دتك اي ولي ان دتك يلي معناها ريدان وين سو دين سني بين بي كشيغان علمنا وما هن وانا جاهلين اللغتين الصومالي وخياري كتاب قرآن كوجبتا وانا لغة الصومالي كنا واقعي كميدة لغتين الورنجري على عصر العرب سيدا درتي دي ريان سو دين سنة ما والله ما كان اتور كيغا ريدان وريدان هدية دغنو لهانجرني ينتي هورا اللي شرح جريبا ينتي اريا مارك تبوغا وجرح حساب مارحان كل قودنا متكستا ان ايد اري بوليه بالمثل ان اري ذهب وكله والواحد يشك ده دون كم جلد ومض ان ذهب العين اري ومض والبا بالمثل ان ما كان عارض الله وحي يرهدان ورقه سو حقرتين معها ورمضان هي كقاده وحي يرهدان ورقه لكن انه ذهب ورقه من انه سيده ورمض هي معارضه اي وحي ننهاها ذهب ذهبنا والوتي قران كجرا وانا كلمه المارك العربية سورة العمران بوجرة سورة سورة الحاضر هاي دافري تمناط خيالي صوم مارك تام مركا وحوي معناها لغة دين قبل جيد بأخياري سيد أي وبن تاي وحوي وأصل العرب واللغة لغة عربية كسو جيد أو الله سيد أدرتي قفك في صومالي قادو يغانا ما شاء الله ني إلهي ويقول نبعي في صومالي قادو يغانا وقانو في صومالي أنا قرآن كمان كان أخري يسيد سيو حانو فهمه عربتي نولد كل شيء بقول الصنم كهر سيء فهم جيران واي ريدا نورن واي ريد سواري انكرنا يارو ومارك هذه هذه كل بيار سيد درتي قف قف سواري هذه قانا نبك معها إنه مركي وإيش الله يلو ريدا ينافك سواري يا قران كوجرا إن هذه لهذه الرؤية هذه اللغة هذا اللي يريها هذا عرب معها أو لغة العرب حرير الله ماله يعني سيد إني ممكن إنجليز بين تكشي يعني وبين لغة ذكرية كتاب قران كا قيب كميدة كوجرت يجونا هذا الصومالي هو اللغة الصومالية اللغة الصومالية واللغة كميدة اللغة هي الأورنجلي أصل العرب شكل كوجرت وحنا وريه كل لما أنت ضعيفي ما نصي مركا عشرة كنت أحسن كين إن رمضان إن شاء الله وتعالى عشرة واسكيران دوران وحنتكر جيني هنا دعوتهم بلي اللي يستقل يجاهدو الصومالي قرآن كوجرت مركا وحنا ما لين تضبط بيننا قناع معناها مو جنسيدو الدنيا هيبة كتاب الله مصحف القرآن كان كسو من جورية وكاني أري والبناء عيدي شرح هذه بالصعات إن شاء الله تعالى وحرجينا بأن سنة كان أن بشر عشان هذا مي عيد كده أن حفلة بوجا المجال تجيكوا قمن دور وحيج تجيها غير كده إن شاء الله كصاحب قال غيري وحد وقتين أن أرنت هني معها معناها علم جاهلين الله كأني أرنت هني وعلم وجود بي اللغة الصومالية شرح هاي زي وحين شرح هاي صار اللغة الصومالية وإني تاي أصل كده وتاي اللغة العربية كتاب كأيام بقول أنت المركب الكل من دون غيري وسيد عبد الرحمن شاه حسن ويوسف وعيد الله السلام عليكم ورحمة الله وبركاته.